سلااو ڕێز تەماشەوان هێژا بولتەنە ساعت 6 ئێواری ئەس جووارە پێشکەشکەم دەدەستپێکێتە گرنگترین سەرنوچە. شاندێک جێ پارتیا یەکیتیا کوردستانی سووریا سەردانە نویزگەها پارتیا دەموکراتا کوردستان سووریا لە باژارێ دێریکێ کرد û pîrozbahî jêra pêşkêş kirin. Li gundeware bajarokê Tiltemiriyê Hesekê 5 welatiyên sivîl hatin revandin. Di encama topbarana grûpên çekdar li ser girê spî 3 sivîl birîndar bûn. Li gundewarê Hesekê careke din hêzên Emerîkî û Rûsî rûbirûyî hev bûn û nakokî di navbera wan de derketin. Dubara slav. Belkefta vekirina ofîsa Partiya Demokrata Kurdistan Sûriya li bajarê Dêrikê şandek ji Partiya Yekîtiya Kurdistan Sûriya seredana pedekesê li Dêrikê kir. Şanda Partiya Yekîtiya Kurdistan Sûriya ji her yek ji Nefîsa Murad û Hesan Cib hejmarek din ji endamên Partiya Yekîtî pêk dihat. Şand ji aliyê her du endamên Komîta Navendî yên Partiya Demokrata Kurdistan Sûriya Hesên Silêman û Ebdurrahman Qasêm pêşwazî li wan hate kirin. Ji dema derbasbûna grûpên çekdar li Rojavayê Kurdistanê tanha bi dehan ji welatiyên deverê hatine revandin û ew grûp di binpêkirên xwe de berdewam in. Ya herî dawî jî 5 welatiyên sivîl li gundewarê Tiltemirê hatin revandin. Li gundewarê bajarê Tiltemirê grûpên çekdar yên opozisyona Sûriyê hejmarek jin revandin û 105 serîpaz dizîn. Jê dereke xwecihî ji radyoya Bazra ragihand ku grûpên çekdar yên opozisyona Sûriyê li gundê Umilkêf yê bi ser bajarê Tiltemirê ve 5 welatî ku di nav wan de du jin hebûn revandin. Herwiha jê derê serbar kir ku grûpên çekdar yên opozisyona Sûriyê 105 ji seriyên paz dizîn. Her di derbarê binpêkirinin çekdarên opozisyona Sûriyê di derheqê welatiyên Rojavayê Kurdistanê de li gundekî Rojhilatê Serêkaniyê Rojavayê Kurdistanê grûpên çekdar malên sivîlan rûxandin da ku Sûdê ji kerestan bibînin. Ew yek ji alê Rewingeha Sûriya Mafên Mirovan hat belgekirin ku li ser rûpela xwe bilav kiriye ku grûpên çekdar li gundê Umûişbe yê Rojhilatê Serêkaniyê malên sivîlan ku ji xwelî hatine avakirin rûxandin û darin di nav de ji xwe re dizîn. Heman rewengehê dazanîn ku ji bilê daran kelûpelên elektrîkê jî ji malan vekirin û dizîn. Ji dema ku grûpên çekdar destê xwe danîne ser her du bajarên Serêkanî û Girêspî ji wê demê ve binpêkirin di dermafê Kurd û Ereban de berdewam in. Grûpên çekdar di toparandkirina gundewarê Girêspî de berdewam in. Ji tenê xwecihî ragihandin ku grûpên çekdar gundên Silêfiyê, Koperlek, El-Muxtara yên di navbera Kobanê û Girêspî de bi çekên giran toparan kirin. Di encamê de 3 sivîl birîndar ketin. Di heman demê de grûpên çekdar xalên rejîma Sûriyê li gundewarê El-Mebûce toparan kirin. Di encamê de zarokeke 16 salî bi navê Meram Xelîl birîndar ket û ji bo nexweşxaneya bajarê Reqeyê hate veguhestin. Berpirsekî Rûsî pilebilind ragihand ku mîkanîzma dûrketinê ji rûbirûbûnê navbera Amerîka û Rûsyê de li Rojavayê Kurdistanê çalak e. Alexander Groshko, Wezîrê Derveyê Rûsya eşkere kir ku mîkanîzmên nerûbirûbûnê di navbera wan û Amerîka de li Rojavayê Kurdistanê bi awayekî aktivtir dike û got têgihiştinek zelal heye di navbera wan û Amerîka de derbarê nakokî û aloziyên ku durust dibin. Groshko dazanîn û got bûyerên di navbera hêzên Rûsî û Amerîkî de li Rojavayê Kurdistanê çê dibin hamahengî jê re hatiye kirin. Roj bi roj nakokî û alozî navbera hêzên Amerîkî û Rûsî de li Rojavayê Kurdistanê zêdetir dibin. Ya herî dawî jî rêgirîkirina Amerîka ji dewriyeka Rûsî li gundewarê Hesekê. Jê dereke xwecihî ragihand ku duh şemiyê dema ku hêzeka Rûsî ku ji 6 otomobîlên leşkerî pêk dihat berê xwe dida bajarê Amûdê li ser rêya M4 ya navdewletî rûbirûyê hêzeka Amerîkî hat û rê li pêşiya hêza Rûsî girt û ew neçar kirin ku di rêya xwe re vegere bingehên xwe. Di dema mehekê de bêhtir ji 7 caran rûbirûbûna leşkerî di navbera Amerîka û Rûsya de durust bûye û Amerîka rê li pêşiya hêzên Rûsî
li Rojavayê Kurdistanê digire û nahêle ew berev navçeyên ku bîrên petrolê lê hene biçin. Şandek ji Partiya Demokrata Kurdistan Sûriya beşdarî di şîna kesayetiya civakî Ahmed Hedî Cerbe li gundewarê li gundê Til Eloyê derdora Qamişlo dekir. Şanda PDK'sê heryek ji Abdulkerîm Mihemed, endamê Polîtbûrêya Partî û Salih Cemîl, endamê Komîta Navendiya PDK'sê hejmarek din ji endaman li xwe digir. Şand ji aliyê Hemêdî Diham Şêxê Êla Şumerve ku bi xwe birayê Ehmed Dihamê hate pêşwazîkirin. Di merasîmê de her du aliyan behsa peywendiyên dîrokî navbera Kurd û Ereban dekir, têde cerbe ragihand ku ew bi çavekî pîroz li Barzaniyê Nemir temaşe dike û partî nûnerê Rêbaza Barzaniyê li Rojavayê Kurdistanê de. بله تماشاوان هجا نهاجی از برای خوب میوان خواه برز حسین سلیمان اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه به وای که زندگی جباجار قامشل گلمنه دنباش برز حسین اگر تو دنگی متکی هون هدیدی نویزگاین خواه و دکن پارتین سیاسی روجاوای کردستان چاوا لوی پروسه تماشا دکن هلویستوان چاوایا قالك سباس سپاس بوتش بجاري قشتو يكون وقين جميع كوميت ما نبدي شيا هذا دیاره برز حسین اگر تو دنگی متکی دیاره پیوندی هاتیه برین جارا کدن امی هول بدن پیوندی به برز حسین سلیمان ادامی کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه را گره بدن اگر هفکاری می دبیجن پیوندی هاته پیوندی نه هاتیه گره دان بله از برای خوب بدم نوچگهانی ما احمد صوفی جدیری که لگلمه دنباش احمد شاندا پدکسی سردانا یان جان بیجند بشداری دشینا خدای جرازی احمد جربه دا کربون حميدي دهام چاو هلويست لهمبر كردان دابو بله دهو باری شانده پارتی دموکراتی کردستان سوریا زندام مکتب سیاسی پارتی ماموستا عبدالکریم محمد و ماموستا صالح جمیل و حسین سلیمان هر واحد هفالندین پارتی قصدا گندت العالو کرن ناوندا کو حميدي دهام لدروني وكو ناوندكي دما بس بجداري تشينا براويدا احمد الجربه براستي بيشوازيك گرم لشانده بارتي هاتا كرن وحميدي دهام الجربه دلكي گرم بيشوازيا شانده بارتي کرو ودنيا گوتنويدا بچاوه پرزگهی ربازا برزانی و مالباتا برزانی دنیره و نبوتنی ویرا هر وقتی ساعت بیا کرن و پارتی نونرتیا و ربازا دکیش بروه که پیوندی نابرا پارتی وقت ایلا شمر سرکیشیا حمیدی دهام راسی دوه خورد من هر وقت شانده پارتی کی دگوتنا خدا و هر وقت عبدالکریم محمد بابا محمد باوی لقمان او تکسکر کم پیوندین پارتی هیج دسپیک هیج آباکرنا پارتی
یک جی آرمانجه وی کو برکرنا پیوندیت نبرا هاتون تاوین کرد و عرب ده هر وها وکو پارتی لسر ربازا برزانی نمر او جی خردکرنا و پیوندیان. باشه احمد يعني احمد جربه چاوا جیانا خوش دستا رولا وی دناوا جواکی دا چاوا دهاتا نرخاندن احمد جربه مرنا خودی جیانا خوش جداز دایا و او بهتر بکار هنری و کارا هات خویا کرنش خواه کسی هاتیک جواکی مظن احمد جربه جمالا دهام العاصية مالكي ديار منطقة ده اللي بهتر و كاريتيه امكان بيجن هنري و بهتر موجود. باشه احمد يعني نفيزگاه پدا کسی لدیری که جهات وکرن مدید کو شاندک جه پارتیا کتیا کردستانی سوریا سردانا پارتی کربو پدا کسی و پیروزباهی جیرا پیشکش کربون پارتی سیاسی لروجاوای کردستان چاوا پروسه وکرنا نویزگاه این خواه ام بیجن پارتین انا کسی چاوا ویا که دنرخینن بله پارتیا کتی کردستانی لباجار دیرکی رو سردانا بارگه پارتی دموکراتی کردستان سوریا کر لباجار دیرکی و همو پارتین سیاسی اده گاوا هنه گاوا کی ارینی دبینن فکرنا اوفیسا وكو تهني كارو خبات خود بينن كاركي اشبرا نا كاركي ولا بجدزيدا ولا كرن بدراستي اتصال بو بشتي قرتنا اوفيسن بارتيان بارتين سياسي وكو صالن بيجو حفتا كاري خود كرن يعني مالن حوالا جوارا ببونا اوفيس بس ایرو دماغ اوفیس دیسا هاتن فکرین او چونو هاتن ملات بهتر کاره حبیب بینه بهتر کاره رخصتنی دبه براسیب وکو قاوه کی ارینی لی نا تن فکرنا اوفیسا ببه وکو مبست کارن دپای ویرجی ورنکرن. باشه احمد دماكو نفيزگاه تينا فكرن ريگري جالين ام بيجن آلين دسالتدار پیده به یانجی جوانن بسروان به تو ريگري جوارا تي چه کرن؟ براستی اوفیسی کو هاتینا فکرن الدبرا چل دیرکی به چل گرکی لگه به چل چرغه به ایرو لتربسپیجی هاتا فکرن تاوکو ایرو ترگری نهاتیا کرن کسی جنا او هزن او لکاری يعني او بر جوانن شورشگر حتى هات کسی بله ترگری نکری و تسریشی نهاتیا کرن. احمد تجي بحثكر يعني بشتي وي قاف وي چبن بشتي فكرنا نفيزگاهان كارين اكتيف لسر عرضي وي چبن جبو يك رزيا ناف مالا كردي براسي يعني تشتاكو نها بهتر البردست يعني بهتر آخافتن لسر دبي چارانوسي قرتيا يا او بياناكو دركتي ريبا بلديه همو بارتين سياسي تبو خلقن وا قرتيا بخوشي دبجن بياناكي يعني نزل على بشي فكرنا اوفيسا ابرحتي هياكو اللي تافكي فايدا بي تارانوسي قرتين سياسي جي زلالي اشكرا ببي وري خويا كرن دبي ورا قابن سياسينا قابن لشكرينا جرك ورن عابت يعني احمد خلق چوا لفيداس بشخريه تماشا دكن بهيفينا يعني كو اف داس بشخري سركفا بشتي فكرنا نفيزگهن انجمن اجتماعيه كردي لسوريا ابجي راسي برسكي جرينك بو يعني او اف برسا هناك تكر جتاخي تكرن جملات تكرن قالوا چارانوسا في پیشکاریا کو هاتی کرن یہ چبه ملات بهویه کو اب پیشکاریا هنه پیش دهره اب یک حلوستیا هنه لتاخا کردی پیدا به بلکی و تنه دبین وکو ریکا یک ری د پاراستنا چارانوسه دبرا کردی دا
لروجافای کردستان جکیماسی باجارن وکو دیرکه و قامشلو گرکه لگه و تربسپی و چلغه وکو گره سپی و سره کانیه لینون جبر نهاد دیار دبه هگر دستپیک دا جی اف پیشکاریه هنه هاتبا پیشکش کرن و اوه هنه انجمن و پارتین انجمن یعنی دستپیک دا بجن ام خبات دبر پیدا دکن دستپیک دا اوه کار و خبات آمد و یک حلوسیه پیدا بکن لی کسی جا انجمن پارتی ویج بر سیلب هاتن کرن جبو وی یک حلوسیه هنه نه حلوسیه هنه تاخا کردی پارتین سیاسی جد بینن و کردی یکانه جبو پاراستنا ملت کرد و هر وها دورین کردیه که نها مای. بله احمد براستی پرسک من درباره وجاندنا سالڤاگرا شهیدبونا خباتکار نصرالدین برهک هيا لگنده کفردانا براستی ای سال يعني بجوش و هیجان کمزن هاتا وجاندن ام تخوازن تجمارا بحثا و خاله تجمارا بکی. بله وجاندنا بیرانینا پاکروان گوتنا راستی ماموستا نصرالدین برهک ای سال لکفردانا بو وكو تزانين بار او بيرانين برنج آهنج نها تكرن بله هروها السقاين سياسي كو پیدا دبنجي ملت كرد روجاوای كردستان دا تهني كار وخبات كو كار وري كرن وكار كي درست لسر ريبازا كرداتي ريبازا برزانية نمر دبن حمو قف ونخوشي وزرتيك دهاتن کرن توان سالن بوری ده پارتی براستی اب بیرانین هنه دکرن ای سال چی دی سال سر کبری سر مزار پاکروان گوتنا راستی ماموستا نصرالدین برهک دی سال سوز هاتن دوباره کرن و اب خباتا هنه بردوان به پارتی وکو کنتنت نف هوان پارتی داینا خویا کرن کارن رواندن و کشتن و سرگون کرن و بنچاپ کرن تاثیر الکاروان خباتا پارتی ناکن و هر وها حوالن پارتی جیه پیشگیری پارتی دکن دوی ریچه هنیدن بگرمی آهنگ هاتا کرن خلکن دبر بجداری دوی بیرانی دکرن. احمد يعني ای سال مالا شهید نصرالدین برهک لچل آغا هات دستی شاکر وکو نویزگاه جه پدک سیره نامه جوه که چیه؟ بله حواله پارتی وکو هم دهود دماکو عمل چلقبون باجار پاکروان نصرالدین برهک و مالا نصرالدین برهک وکو بارگه پارتی دموکراتی کردستان سوریا کوهاتی دست نشان کردن حوالن پارتی هر وها معلومات نصرالدین بخوا الور آماده بون داهم دیار کردن کو بری بکرنا اوفیسا هن بری 2011 لباجارو کے چلقه مالا نصرالدین برهک وکو بارگه پارتی و هر وها کسی کو پنای پارتی دی بخواگرتی پارتی من جه نتوى عربيا كو الچلقه جي پیدا دبن ديسا پارتی ديمقراطي كردستان او نوي نامه دكينه قراستا هگر نصرالدين برهك نحاذف جيبه لي پارتيا نصرالدين برهك حاضره ومالا نصرالدين برهك حاضره كو ديسا باركيه پارتی به جه خلکه چلغه و تبایی دبره بیو کسی که خواه به پارتی و ریبازه برزانی بگرید دیسا مالا نصرالدین برهک حاضره و فکر یجوار گلک سپاس احمد صوفی نوچگهان ماج دیرکه جه دیرکه از برای خوب بدم قامشلو جم برئیس حسین سلیمان انضم کمیته ناوندی پارتی دموکرات کردستان سوریا. برئیس حسین اگر تو دنگی مدکی از جارا کدن پرساخو دوباره بکم و بحثا فکر نویزگاهن وکو پدکسی و انکسی مدکر پارتی سیاسی این رجاوای کردستان چاوا لوی پروسه تماشا دکن. بله پشتی بریارا انجمن اجتماعیه کردی و هر وها پارتی گودنا انجمن ده في سرقة ذاك شكو در حتى كي الجم قلاطي ما خلك ما فايدة
بله پشتی بریارا کمیته آوندی یا پارتی دموکراتیک کردستانی سوریا ما دست بکر به نویسنگاه خواهد که روز سبت هشت هیوا شماعت پشتی گو زیده 3 سالا او 3 سالا او مکتب او اوفیس حدمی کردن 14 3 2017 راستی جهه در راحتی که جمع کسی باب اوفیس خانتين فكرن وخلك ماجي بروجي سردان اوفيس بر تكن باشه برز حسین یعنی پشتی وکرنا نویزگاهان پروسویا گاوا دویم وی چی به کار خشتایا کار یعنی و جدولک شخورا دانیه کون دست بکاری خواه بکن بله وكو جمع پشتی او پیشنیارک و مظلوم عبده خست درخستي ومجلسي الجمله الاجتماعيه جي بدرحتيكي لفي بشنقاها ميزان دي اللي حتى انها تستقدير السر عرضي وكو طرفي دي وكو بيدي وكو تفدم تستك بيشنيار نها تكرن بس نفي سرقية هاتنا فكرن وام بيفينا كو بيشروجينتين روجينتين وقاف السر عرضي جيبنا آفتن نابينا انجمني ونابينا هيدي ديان تبدا ميدا باشه حتى چه استه اف دست بشخري و بسر كفا والسر عرضي ورا جيب جي كرن او السر بيرو باوري هردو آليات مينن والسر هجر ام هردو آلي البرجوانتي ملت اخوا وگر ام از ازيتيا خويا حزبي دين آلي كي بتايبت آليين ديتر شبرقو 3 جارا موا هفرا ركفتر كرنا ركفتنا هوليريك هولير دوك لي مخابن او ركفتن وقت كهان نيفي افا مازن دا آويد هاتنا بردان ندشونا سري وكو دبن سيبرا جناب سروق دت هاتا كرن لي جارك ديتر ام بهيفينا قدامك نيو هاتيا وقتك نيو هاتيا ظرف ايدي الماء ناسكني وقت ما ناسكني دوي ام حاضر بنشقافي بيرا وام بري خبدن برجوندي ملطي خوا خلقي خوا باشه داخوانيا ضوية يا بيد درخستية درب يعني جي بيشتي جيفينا انا كسب بتركيا را بمولود شاويش اغلا واندام ائتلاف را ونشاوا و داخوانيا دنالخين دكافا خدمتا كي او داخواني بل او داخوانيا بيد درخستي تيدد بيجي بزمان عربي يهدف الى تنسيف نا خراكرن بيجي تي دوي واتيدا قو اف بالتسبيش خليا مظلوم عبدي تي خراكرن لي امينر بسكنن هي موا ترك كفتني نيو بهبره نكرنا هجر ام الهف وقوتني خيانتي وتخويني بقرن ام تجانا جهنم او دشونا شامي كسكي ما نقول ما هنشنا شامي وقت ام دشونا الجم هر كسكي جم مولود اغلب امروش شونا ام شونا وزاره خارجيه تركي ام جبو برجوانتي ملطي خوتونا ام شونا جبو ام خلقي خفا قرينن باجار عفريني وخلقي خفا قرين كريسبي وسري كانيه شبرقو اف فصائل تندرا ويقو خلقي ما مهاجر كني خلقي ما بنابر كرين ام تخوازن شبرقو او كريداينا تركاف علي بناف كريداينا باتلافه بس ترك تقارن والجمهور سكن افغا الله هاني كافكي جي ارينيا لازمه هيدي جيب شافكي راحتي فكره ب شاندي كوچوناوي الوزاره خارجيه تركي وكاري خدمتها ملتي ما بكي امكار خلقي خفكر سرجوه مالو واريوا هنا بينا برز حسين كو قف وتهديد داخوانيا بهيدي ده هيا اف قف داخواني يك طبيعتك هوايه او قف داخواني كوكرينجي ام قالك سرنا سكنن شبال زحمتي جهول مصدر وجهول تهديد الشمال هاتنا داين ليه مصلحه ملتي ما الكويدي بي ام بوزان برجوانتي ملتي ما الكويدي بي ام دستي خليبتن وام نل تهديدات سكنن ونل قفات سكنن ترى ام ببني برجوانتي ملتي ما خلقي متيدنا ام دستي خليبتن وتفي هر طريق البيشا ما ذكري بي ام تدريانا سكنن برجوانتي ملتي ما الكل فايدات من ام الويتري بدن
بله برز حسین اگر ام بحث مجاره کردن بکن هر دم دم که ناکوکید ناوبر امریکا و روسیا ده ل دورن له هرم روجاوای کورسان در دکون سدمن در کتن وان ناکوکیان چیه پارا روجاوای کورسان یعنی روجاوای کورسان و پارا روسیا به یعنی امریکا به مخابن رجحلات فرات هفته تاریخاتی ناو کرن ناو رجحلات فرات او پارچه کی هری عزیز کردستان سوریا پشت بریارا دونالد ترامپ رئیس امریکا وکشاندنا هیزین خوا کردستان سوری براستی در باس بینات جیش ترکی الدورا گریسکی و سریکانیه و کتنا روسا سر خطی هگر روس و هگر روس دخوازن نظام وگرن منطقه امریکی جی پوشمانی ویگاوا خبین وگران منطقه و سروشتا دوری بترولا و غازا و گازا و دخوازن دست خودین سر و نهلن بکی کسکی لیتر لی مخابن اجار کی دید هر کسکی دوری بیا خواه دوری چه امریکی بن چه روسی بن الزام الله تیوی چه کرد چه عرب چه خريستيان چه نظام چه معارضه تشتكي مال سر عرضي خلقي سوري نينا برجوندي والكي علي دش برجوندي خود باريزي وكسكي عاش ملاتي منينا ما جيتي خوشتن وكو خلقي ندفري چه كرد چه عرب چه سريان چه كردو مشهور ام دستو حبكنا دستي هفته ام يك هلوش بكار دفرا خود باريزن وبكار خير وخيرات في دفري خلقي في دفري بين بلاكره باشه برز حسین تبحثا برجواندیان کر کیجان عالی ام بجن روسیا یانجی امریکا بهتر جبو برجواندیا کردان لروجاوای کردستان کار دکه هجر ام بين وتشخيص بدن امريك هناكي نزل علبن امريكي دخوازن ما وتفدمي بكنيك ما وبيدي بكنيك بي ما بدنا الاليه اوبوزيسيوني ودانوستانتيني ام نظام رابكن وروز دخوازن ما وبيدي ما وتفدمي بقعد مختلف ما يعني انا كسي ما هرت كلاف بيني وبري ما بدي نظامي ام هرنجم رجيمي هجر ام فدقرن تأثير روسا بتر سر نظامي حياة تأثير أمريكا حتى حدكي سر نظام لي بيشروج أصلا من أمريكي يبتر بقارن شبان الآلية جنيفي الآلية دستوري الآلية لبقانينا أوبوزيسيون نظامي ودراء قوات الأمم المتحدة أمريكي بتر في آيدا يسر كفتيبن باشه برز حسین داوین پرسیار اوه هرمین کو نهاد بن دست کردان دا مانه چارانویس و چبن سیناریو و چبن ev herêmê mayî bin destê Kurdan e. Heger tevgera siyasiya Kurdî enekesê û tevdem negihine tefahumekî negihine rêkeftinekî ev dever yê herin û tiştekî me namîne û ti ser erdê em ê hemî bêne peneberekirin ji ber ku nîzam recêm dixwazê vegerê deverê û rû jî alîkarin duê meselê de. Ya tê xwestin û em bikarin kê mawkasiyek û deverê borîn wextekî sera derbas bîn em bikarin hinekî şûn xwe vebidin em bercewendiyên biletê xwe bikin û xwe bikine yek helwest û berê xwe bidin cihê û tê xwestin. Lê nerîna min ku cihê tê xwestin li Cinêfe li cihê nivîsandina destûrê li werî pitir em ê bikarin armancê xwe بله pêk bînin. گلک سپاس بو برز حسین سلیمان اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا گلک سپاس بو بشداربونا ته دور خستنا هولری یا پارتیا دموکراتا کردستان سوریا سالوگر هشتان یا تروکرنا شهید نصرالدین برهک لنویزگاه رخستنی له هولری وجاند ایرو وکو بیرانینا پاکروانی هجا باوی علا مدید وکو رخستنا هولیری کو واجبه که سرما امجی به ارکی رابن
ام في بيرانين فجين بكن چونكو باوي على خودي بروجيك بي يعني باوي على راستا اف دستين قماركو قولا آفتني دا وشنف ما لا شوي شنف ما شو لبابي على برامان خوابكار وخباتا خواب بروجا خويا نشتماني ويبميني وهردم ويبميني تناف مدى ويببي روحانيك روناهيك شبو ازاديان ملتي هو 8 سال لسر شهيد بونا بابي علاء خدي قوتنا راست قطابي ربازا برزانية نمر كسن نشتمان پرورو كسن ويرك قو براستي بابي علاء او شخصيت بو لقور مرحلة بو ديار بو دجمنان قلك ترسك جيكرن خوستن ويج نافبن وجوان هبو قو بنافرنا شهيد بابي علاء وين ربازا وين راوستين ليوان نزاني بو بشهيد بونا بابي علاء هر يك جماعة دبي شهيد بابي علاء کسی که حاضر ابوی دی بیرانینا هذا براسي بیرانینا که غمگین بوما بابي علا اینا که فیداگر بو رباز آخره بابي علا ورگرت بو کاریزما که کردایت کاریزما که تایبت کرد مدرسه دبستان کردایتی وش دبستان ملا مصطفى برزانیه نمر بابي علا راسته ایرو البرجاوان دیار بس بابي علا بمینه ددلی مدى غمگین ودلي مدى بميني هر وقتي ساق دلي مدى رقصنا دوروبر هولیر یا پارتیا دموکرات کردستان سوریه به بشداری که کردستانی برفره سالوگر هشتان یا تروکرنا شهید نصرالدین برهک پکروان گوتنا راستی و کردایاتی و اندام پولیتبوریا پدکسی دوه دمجمیر هفته ایواره لهولا سمیناران یا نفچه لق 16 پدکی لدور بحرک لدردور هولیر وجان تیده هجمار گوتار جالین هر یک جه سرحان حسن برپرس رقصنا دوروبر هولیر یا پدکسی و اندام انجمن سرکردیاتی پارتی دموکراتی کردستان بلند اسماعیل و نواف رشید اندام نونراتیا انکسی لهریم کردستان و مالباتا شهید نصرالدین برهک هاتن پیشکش کرن. بو خوینا شهید نصرالدین علا اجبر به که ما 8 سال بگرایید به قاعده چه که بحر که یا پارت دموکراتی کردستان عراق ام الوی جیل به حوله ام دنگی خود گهینن حمی داینگرو دوستن و پارت دموکراتی کردستان سوریا هر وها بنمال ابو علا کو ام دل سر ربازا ابو علا بن و دل سر ربازا پیروزا باب نتوا کرد بن و انشاءالله ام ناهلن خوینا شهید ابو علا بخیرو بچ هر حال کامپا دومیز یا پنبر روجاوای کردستان سالوگر هشتان یا تروکرنا شهید نصرالدین برهک هات وجاندن. چندی گوتنا بنخشین بزیب و زیری اندکاج تراحی شهید تو بوی گوخینا خدا بو ملت خوا و بو خاک خوادا لکامپا کورگوسکی یا پنبرین روجاوای کردستان جی رخصنا کورگوسکی یا پدکسه هشتمین سالوگر ترور کرن و شهیدبونا سرکرده نصرالدین برهک با آمدابونا محمد علی اندام پولیتبوریا پارتیا دموکرات کردستان سوریا و برپرس رخصنا کورگوسکی پدکسه و اندام مکادن رخصنی وجاند. در مراسم وجاندن ده
گوتارک جالی محمد علی و سرباری گوتنا مالباتا شهید هاتا پیشکش کرن هروها کورتا فیلمک و هجمارک ستران جالی کما نارین یا هنور و فلکلورا کردی و هاتن پیشکش کرن محمد علی و بنادو اندامه کومی نصر الدین ابنا بودن بای و تجار نبی آزادی بهسری و تجار خوش نبی جیان و حمید ماجی امد بیشن هنه نکاربن و پروژه بن پی بکن کابکشان اوراد ما شکلقا شهید و باگرانه جافی دایی بر خدانه ایزا دستو ملانه باکروانه ویره چپاکو درست باکروانه ریچه دیمقراطیه باوی علا سرفراز و سربلند باکروانه هر گوتنا حقیه هیدلیر پر لهنگو قهرمان پیشوای هر اندام پارتیه سرکرد باکروانه رمته باکروانه ری باز برزانیه هوال نصر الدین برهک شهید گوتنا راستیه هاتبو ناسکرین دفره و کسک نافدار لسر حمی آستا ملتک لسر ریبازا پیروز ریبازا برزالی نمر تجارا تیرور و تیرور کرنه ناچمه ناشکه و برخوابدن تا آزادیه شهید نصر الدین شهید حزب آخو بو شهید ربازا برزانیه نمر بو شهید گوتنا راستیه بو باوی علا جمدرسا برزانیت فرشک بو ولسر ربازك پیروز و باقی جیانا خطر باس دکر لي بس حيف مخابن قو انسانك يوكي باوي على وري شهيد كرن لسر دست انساني كرد لسر دست دجمني قضية كردي لسر دست اسلامي حكومتها بعث لسر دست قو عفرين فروشتن بارزاني لسر دست قو حميدية دام كرنا سرو لسر دست قو حمو هزي عسكري الدنيا قبول كي الا هيزا بشمرقي رجابا لسر دست بيدي اي شهيد شهيد ومشين وجيانا في دستو ملانا ومشين وجيانا اي شهيد اي شهيد اي شهيد وڵاتی نێمسەژی رەخستنا نێمسا یا پارتیا دموکراتا کوردستان سووریا هەشتمین ساڵڤەگەرە تەرۆرکردن و شەهیدبوونا نەسرەدین برهەک ئەندامê پۆلیتبیرۆیا پەدەکەسێ vejan bi beşdariyeke berfireh ji berpirs û alîgerên pەdekesê û revanda Kurdî li welatê Nimsa marasîmên salvegera terorkirina şehîdê gotina rastiyê birêve çû. Di marasîmên vejandinê de gotar ji aliyê berpirsên rexistina Nimsa ya pədekesê û kesên bejdar hatin pêşkêşkirin. بجوانی پشکدان و رباکون سرهندانا شیخ سعید پیرانی جو محباب رخوازی راگهان تو سمیان گلی کت هر و هر تو رامان و بجین و هم جیانی لقطابخانه قامشلو یا کامپا قوشتبا یا پنبرین روژاوای کوردستان چل روژیا پشمرگای لشکری رو شهید مجدل احمد محمد حسین هاتل درخستن لگور رو پلا قطبخانه قامشلو یا بنارتی بلاف کریه کو چل روژیا شهید مجدل باوی خوندکار الند مجدل کو خوندکاری که پولا دویمه رویبریا دبستانی و هجمارک ماموستین و بونایه هجمارک دار لدبستانی چاندن هر وها بنامالا شهید مجدل هندیاری پیشکش کرن و گور شهید لسر حوالین خواه د پول دویان ده دواش کرن. هفدم بمبارکردن رژیم اسد روسیا ji başûr gundewara Idlibê re artêşa Tirkiye li vû tevgera xwe li devera Cebel Zewiyê li gundewara Idlibê zêdetir dike û xalên çavdirî yê nû ava dike. Zanyarîn bêhtir di vê raportê de.
Çalakvanên di nava Idlibê de ragihandin ku rûdana şerûpevçûnan navbera grûpên çekdariyên bi ser opozisyona Sûriyê ve û çekdarên rejîma Esed li eniyên Idlibê berdewam e. Herî da wî jî rûdana şerûpevçûnan li gundê Kefirsicnê. Weke heman çalakvanan dane diyar kirin ku duh şerûpevçûnên dijwar navbera grûpên bi ser opozisyonê ji aliyekî û hêzên rejîma Esed ji aliyekî din ve li gundê Kefirsicnê li gundewarê Idlibê hate rûdan hevdemê bombabarankirina balafirên şeriyên rejîm û Rûsyê ji baragehên grûpên çekdar li heman deverê. Heman jêderan dana xuyakirin ku balafirên şeriyên Rûsî li aliyekî din bi çend mûşekekî bajarê Kefir Nibul gundê Has kira armanc. Serbalkir jî ku rejîma Esed jî bi topxaneya giran ji bajarê Me'aretün Ne'man bajarokê Ehsem ya bi ser devera Erîha ve tobaran kir. Ji alî xwe ve jêderên leşkerî ragihandin ku di rojên borîda artêşa Tirkiye li vû tevgera xwe ya leşkerî li devera Cebelî Zawiyê li başûrê gundewarê Idlibê zêde kiriye. Bi armanca avakirina xalên çavdêriyê nû li deverê ew jî hevdemî bombabarankirina rejîmê ji deverê re. Serbar kir ku ji dema ku hêzên Tirkî hebûna xwe û li vû tevgera xwe ya leşkerî li başûrê gundewarê Idlibê zêde kiriye. Rejîma Esed û Rûsyê êrîşin xwe li wê deverê û derdora wê zêdetir kiriye. Da ku rêgiriyê li hebûna hêza Tirkî bike û hebûna wê li gundewarê Idlibê kêm bike. Artêşa Tirkiye di dema dawiyê de hejmarek xalên çavdêriyê nû li nêzîkî Riya M5 ya navdewletiya Koberiya Demekê. Rejîma Esed bi piştevaniya Rûsyê ji destê grûpên çekdar derxistiye û xistiye bin kontrola xwe de ava kiriye û hebûna xwe jî li wê deverê zêdetir dike. Belê temaşevan hêja bi vê awayê em giştin dawiya bultena xwe dubara Sanûçe em ê bîra we bînin. Şandek ji Partiya Yekîtiya Kurdistanê Sûriye seredana nivîzgeha Partiya Demokrata Kurdistan Sûriye li bajarê Dêrikê kir û pîrozbahî jê re pêşkêş kirin. Li gundewarê bajarokê Tiltemiriyê Hesekê 5 welatiyên sivîl hatin revandin. Di encama topbarana grûpên çekdar li ser girê spî 3 sivîl birîndar bûn. Li gundewarê Hesekê careke din hêzên Amerîkî û Rûsî rûbirûyî hev bûn û nakokî di navbera wan de derketin. Her şad û bextewar bin.